السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ ڈاڈو تو وش جوڑے؟ واجہ تو منا ایری لوٹتا؟ دلک من ترا ہمے واسطہ مرچی لوٹتا کہ منی دستا چوناہا ہما روچا غلطی بوتا کہ ما تئی چک وتی زامات کتا۔ نوں شما یک گپے گیشینے، یا وا سور بکنے، یا وا مئے چکا پارک کنے۔ ہمے یکیں ہفتگا سے دبئی والا وتی ہبرا آورتا۔ ما تئی ہاترا داشتگاں۔ واجہ تئی مجبوری ما سمجھگا ہاں کریم بھائی صاحب، بلے تو ہم زانے کہ درمیان منی چک بیمار بو، ما وتی چار کلدار سا ما وتی چک سرا خرچہ کتاں۔ و منی بدبختی پدا بارڈر ہمائیں بندیں۔ او تو کمو مارا مہلت بدے۔ ڈی سی صاحب ءَ گوشتہ دیمے ہفتگ ءَ بارڈر پچ ڈی سی صاحب ءَ چوشیں ہفتگ باز گوازینتہ۔ ڈی سی صاحب ہمک ماہ اعلان کن، ہمو ہفتگ اعلان کن کہ دیمے ہفتگ ءَ پچ بی، دیمے ہفتگ ءَ پچ بی۔ ما ہچو دوشنبے ءِ اوستا وتی چکا داشت نہ کئیں۔ بیگاہ بیائے وتی گدوکاں و ہمے پنچیں ہزاراں بر، شما منی نیمگا چہ پارگے۔ واجہ تو چو مکن، ما اے بازار ءَ سر درات نہ کنیں۔ تو کمو صبر، ما چار نوں دیمے ہفتگ ءَ پچ بی، بلکہ ما چار ٹرپ جیں، اللہ مالکی، اللہ۔ بازار ءَ منا سبق کتا دلو۔ ہمو ہفتگ ہمے حال ہے کہ سور شروع بی، ہمو ہفتگ ہمے حال ہے سور شروع بی۔ شمئے بارڈر ءِ اوستا مار چکاں گوں مارا درست سبق کتگاں۔